دروت ءُ درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتیت، وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، کمو گرٹی مگندات ات۔ شرپنداں، شاعری ءِ تہا دستونک یا غزل شاعری انچیں تہرے کہ باز نبشتہ کنگ بیت۔ اے دگہ تہر ہم نبشتہ کنگ بنت، بلے بلوچی ءَ کہ استیں ما گندیں سوتا چہ پد کہ استیں غزل یا دستونک ہما تہریں کہ مئے گیشتریں کہ استیں شاعراں ایشی ءِ سرا وتی کتہ کاری ءُ تجربہ کاری کتگ۔ مرچی ما ہوں یک انچیں سرحالے ءَ اتکگیں، مبارک قاضی ءِ شاعری ءَ کہ استیں آئی ءِ دستونک گوشی ءِ یا غزل گوشی ءِ سرا گپ جنیں۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تہ الم ایشاں سبسکرائب بکنیں۔ مئے مرچی بنگپ انت مبارک قاضی ءِ دستونک گوشی۔ ءُ من امید انت کہ شما دلجمی ءَ گوں ما ہمروانی کنے ءُ کمنٹس باکس ءِ تہا وتی کمنٹس ہم کسے نبشتہ کنے اور ہما ہما سرحالانی سرا کہ مارا گپ جنگ لوٹی، مارا سکین دئے، مارا سوج دئے کہ ما شاعری ءِ اے سرحالانی سرا گپ بجنیں یا لبزانک ءِ اے سرحالانی سرا گپ بجنیں۔ مبارک قاضی ءِ کسے دستونک گوشی ایں، گڑا ما کسے مبارک قاضی ءَ بلوچی شاعری ہاس کن دستونک ءَ را یک لاڈکیں کسے بالادے دات، ہما بالاد ءَ کسے گندیں غزل ءِ تہا، شاعری ءِ تہا مبارک قاضی ءِ گا۔ انچیں لاڈکیں کہ گوشے ہر کسا دوست بیت ءُ گوں آئی ءَ ہمنیاد بوگ لوٹیت۔ آئی ءِ دستونکی درشان زوت گوں وانوک ءَ آشنا بیت۔ قاضی ءِ دستونک ءِ توار چہ دوراں گوشاں بکپیت، مردم گوں دلجمی ءَ گوشت کنت کہ اے مبارک قاضی ءِ دستونک انت۔ قاضی ءِ دستونکانی تہا وتی ہاک ءُ زمین ءِ ہمگرنچی ءِ کول ءُ پیمان ءَ ابید حسن ءُ عشق ءِ یک نوکیں لیکہے ہم دست کپیت کہ ہمے لیکہ ءِ تہا نفسیاتی جہلانکی ءُ بازیں تر ءُ مانترے ہوں گندگ بیت۔ قاضی ءِ وانشت شاہگان انت، وسیع انت۔ آئی ءَ عطا، بیدار ءُ عنقا ءَ ابید عہدی شاعری پہ دل یات ات۔ فاضل، قاسم آئی ءِ زبان ءَ رچوک اتنت، بلے آئی ءَ وتی دستونک ءِ گالوار وتی رنگ ءَ رجت۔ وتی دستونکانی تہا چاگردی جیڑہ ءُ جنجالاں ابید قاضی ءَ بنی آدم ءِ گوں بنی آدم ءَ بے کماری، وتواہی، ایوکی، مہلوک ءِ گوں ایوکا وتا دنیائی چیزاں ہمگرنچ کنگ، اے درستیں چیز آئی ءَ وتی دستونکانی تہا پدر کتنت۔ قاضی ءِ شاعری ہاس کن دستونکانی قد ءُ بالاد سک مزن انت۔ آئی ءَ وتی دستونکانی تہا عشق ءُ مہر ءَ ابید زند ءَ گوں ہمگرنچیں ہمک ویل ءُ قصہ درانگاز کت۔ گوں آئی ءِ ہمک دستونک ءِ وانگ ءَ نفر بزاں فرد، زند ءُ چاگرد ءُ آئی ءِ وانشت، تپاس ءُ تجربگ ءِ اندازگ جنگ بوت کنت۔ چہ قاضی ءِ دستونکانی وانگ ءَ مارا شاعر ءِ دلپاکی، گوں بنی آدم ءَ ہمسنگیں مہر ءُ محبت ءِ مارشت رسیت۔ قاضی ءِ دستونکانی رنگ ءُ داب وَ چو ربیتی وڑا انت، بلے لبز ءُ گالانی گچین ءُ جوڑشت آئی ءِ دستونکاں چہ ایدگہ شاعرانی دستونکاں جدا کنت۔ قاضی وتی دستونکانی تہا چہ کش ءُ کر ءِ چاگرد ءَ کارستاں گچین کنت۔ وتی دستونکانی تہا آہاں انچو کارمرز کنت کہ ہمک وانوک وتا آئی ءِ دستونکانی کارستے پہمیت۔ چو مہ بیت راہا گوں نیم سوئیں سواساں بہ اڑے، کوانیں بزبانی ترا پادا انت اندازہ جتگ۔ یا کہ اے تئی جند ءِ گالوار انت، من تئی گوشاں کپیت، پہ منی گت ءُ گمانا دیر ءُ در ہاموشی انت۔ مردمگری ءِ قدر ءُ کیلوانی پادمالی، بے زانگی، بلوچ ءِ زندمان، آئی ءِ زباری پدریں وڑے ءَ آئی ءِ دستونکانی تہا گندگ بنت۔ بزاں قاضی ءِ دستونک ایوکا تاں مہر ءُ عشق ءِ پلا پاند ءُ اشکیل نہ کتگ۔ آئی ءَ دستونک ءِ مہار سرا یلہ دات کہ شاعری ءِ زیدا ہر کجا کہ چریت بچریت۔ چوناہا دستونک ءُ حسن ءُ عشق ءِ درستاں چہ پرارزشت ءُ کوہنتریں سرحال انت۔ عشق ءُ عشق انت، گواچنی بیت یا مجازی۔ قاضی ءَ کہ دستونک ءِ ساز ءِ سیم دست جتگ انت، تہ ایشی ءِ توار تاں کرن ءُ زمانگاں گوشدارگ ءُ اشکنگ بیت۔ پگر ءُ ہیال ءِ تہا مانائی جہلانکی، دروری درشانداب، تلمیحانی کارمرزی، بتل ءُ مثالانی کارمرزی، چہر ءُ شبینانی نوکیں رنگ ءُ دروشم، آئی ءِ دستونکانی رنگ ءُ رژنائی ءَ ودین انت۔ شاعری ءِ تہا گوناپ کشی ءِ مزنیں ارزشتے۔ چیدگ سازی، چہرانی کارمرزی ءُ گوناپ کشی دستونک ءِ چوڑا برزتر کنت ءُ اے ہر کسی کارے نہ انت۔ بلے قاضی ءَ وتی دستونکانی تہا اشانی دل کشتگ ءُ ڈنا ایر کتگ کہ اش انت گوناپ کشی ءُ اش انت چہر۔ شرپ بنداں، اے شعر ءَ دلگوش کنے کہ اللہ ایں کہ تم گپتگیں چاگرد مکنت بن۔ اللہ انت کہ تم گپتگیں چاگرد مکنت بن۔ اللہ منی چمروک حجاباں چہ در اتکگ۔ چوناہا نوکیں دستونک ءِ ربیت ءِ باروا اگاں ما جیڑیں، ءُ گوں جوانی ءَ اے ربیت چہ 951 ءَ پد بنا بیت۔ دستونک ءَ فارسی ءُ اردو ءَ غزل گوشنت۔ غزل عربی ءِ گالے کہ ایشی باروا کتاب فرہنگ عامرہ ءِ تہا غزل ءِ باروا نبشتہ انت کہ عاشقانہ اشعار کی ایک قسم، عورتوں کے ساتھ گفتگو اور عشق، ڈورا، سوت، رسی، غزل گو، عورتوں سے باتیں اور عشق کرنے والا ہے۔ عربی ءُ فارسی ءِ کلیں لفظ بلد ہمے گپ ءَ من انت۔ یک نیمگے ءَ غزل ءَ را دوستدار ءِ بے کماری ءُ بے وفائی، زنگ ءُ معصیت گوشگ بیت۔ چہ ٹپیگیں ہاسک ءِ دپ ءَ درآؤکیں چیتک ءُ چیال ہوں غزل گوشگ بوتگ۔ گندے وہدے تازی ئیں کچک آسک ءِ رند ءَ کپیت تہ تچوکیں آسک گوں ڈنگر ءُ کنٹگاں مان گیشی گٹ بیت، یا وہدے چہ شکاری ءِ آس داتگیں تیر ءَ ٹپی بیت، پہ وتا دگہ ہچ وس نہ گندیت، تہ ہمے ساہت ءَ آ یک دردناکیں چیتک ءُ چیالے کشیت، ہمیشی ءَ غزل گوشنت۔ دستونک یا غزل ءِ جند چی یے؟ ایشی ءَ شما گیشتر سرپد ئے، وان ئے، دیست کت کن ئے۔ بلے اگاں ما ایشی ءِ بارہ ءَ کسے جیڑ ایں، پدا قاضی ءِ دستونکانی دیمگ ءَ رویں، گڑا اے سوال یا جست پیدا بیت کہ اراں انچو دستونک ءِ باروا گوشگ بیت، قاضی ءِ دستونکانی تہا ہمے جوانی گندگ بنت یا قاضی ءِ شاعری دستونک ءِ گیشینتگیں ڈگار ءِ آتراپ ءَ سیل ءُ ندارگ کنت یا اناں؟ یک جاگہے نبشتہ ایں کہ غزل مختصر افسانوں کا مجموعہ ہوتی ہے، جس میں شعر مختصر ترین ساتھ ہی مکمل افسانہ ہوتا ہے۔ مولانا الطاف حسین عالی، آئی ءِ گوشگ ایں کہ غزل میں جیسا کہ معلوم ہے کہ کوئی خاص مضمون مسلسل بیان نہیں کیا جاتا۔ اس صنف کا زیادہ تر رواج موجودہ حیثیت کے ساتھ اول ایران میں اور کوئی 150 برس سے ہندوستان میں ہوا ہے۔ اگرچہ غزل کی اصل وضع، جیسا کہ غزل میں پایا جاتا ہے، محض عشقیہ مضامین کے لیے ہوئی تھی، مگر ایک مدت کے بعد وہ اپنی اصلیت پر قائم نہیں رہی۔ ایران میں اکثر اور ہندوستان میں چند شاعر ایسے بھی ہوئے ہیں جنہوں نے غزل میں عشقیہ مضامین کے ساتھ تصوف اور اخلاق و مواعظ کو بھی شامل کر لیا ہے۔ دستونک یا غزل ءِ بندات ءَ عشقی بنگپانی ہاترا کارمرز کنگ بوتگ ات، بلے رندا شاعراں ایشی ءِ بنگپی دامن شایگان کت۔ دستونک شاعری ءِ ہما تہر انت کہ ایشی ءِ ہمک شعر بزاں دو بند ءِ تہا یک جتائیں بنگپ ءُ سرحالے گون انت۔ بلوچی ءَ اے گال چہ غزل ءَ رواج گپتگ، بلے دنیگا لہتے پہ لچہ ءِ اے تہر ءَ غزل نبیسیت۔ کسے گزل، بزاں گاپ ءِ گوما، کسے غین ءِ گوما، لہتے گال کارمرز کنت، بلے گالوار ءُ بزانت ءِ باندات ءَ دستونک گوشے پراہ پہناتر انت۔ بلے دستونک پرچا؟ اے باروا شاہزانتیں سید ہاشمی وتی یک نبشتانکے گال، گزل ءُ دستونک ءِ تہا نبشتہ کنت۔ واجہ سید گوشیت کہ گال ءِ بزانت لفظ، کلمہ، ورڈ انت۔ البت لچہ کارانی گپتاراں گال ءُ گپتار ہم گوشنت۔ دگہ بلوچی کوہنیں لچہانی تہا ہر یک بندے ءَ ہم گال گوشنت۔ انچوش کہ گوشگ بیت کہ پلانی ءِ لچہ 30 گال انت یا 90 گال انت، بلے ادا ہم گال ءُ گپتار ءِ سرجمیں بزانتش دیما ایر بوتگ ءُ چوشش گوشتگ۔ انچوش کہ کلام ءِ گال انت کہ ماں فارسی یا اردو ءَ پہ کسے ءِ گوشتگیں لچہاں گوشنت۔ کلام داغ یا کلام حافظ۔ گال ءِ دگہ بزانتے اش انت کہ گوں ایشی ءَ دگہ گالے یکجاہ کنگ ءُ دو گالی گال جوڑ کنگ بوتگ انت کہ اشانی بزانتانی گیشینگ ءَ گال ءِ بزانت ہم گیشیت۔ سید دیمترا گوشی کہ اے رنگا من گوشاں کہ مرچیگیں بلوچی غزل کہ انوگیں نوکیں غزل ءِ رنگ ءَ گوشگ بیگا انت، وتی رہبند ءَ باز جوان انت۔ جہدوں بوتگ کہ پہ ہمے نوکیں غزل ءَ بلوچی گالے شوہاز بکناں کہ بلوچی غزل ءِ بزانت ءَ سرجم بکنت۔ بلے منا چوشیں ندکاری، شررنگ و وش زیمر و مزن بزانتیں گالے دست نہ کپت کہ آ غزل ءِ جاگہ ءَ کار بدنت۔ پمے بزانت ءَ کہ غزل گوں جنین ءَ سیادی کنت یا کہ چد و گیشتر لچہ ءِ جند وت انچیں چیزے کہ آئی ءَ جنین ءِ درور گوشگ بوت کنت۔ پمیشکا من لچہ ہم چو کہ جنینے ءَ وتی دیما ایر کرت و چہ آئی ءِ سمبہینگ ءِ چیزاں پہ غزل ءَ نامے درگیجگ ءِ جہد کرت۔ نوں من چارت کہ اے رنگ ءَ کہ انوں ما غزل گوشیں، غزل ءِ تہا ہر دو بندانی بزانت جتا انت۔ گوں اے گپ ءَ کہ گوں یکیں چیز ءَ سیادی کننت، اے رنگ ءَ منی زرد ءَ منا گوں بلوچ جنین ءِ دستونکاں دلگوش کرت کہ دستونک ءَ شما زان ات کہ ہما مورگ ءِ دانگ انت کہ جنین آدم وتی دستانش بندنت۔ اے مورگ و دانگ باز رنگے بنت، بلے ہمینچو رنگ گوں ہمے رد و بند ءَ یک دستیان دومی دست ءَ ہم ہمے رنگ ءَ ہمے رد و بند انت۔ بزاں یک تاہے اے دست ءَ و یک تاہے آ دست ءَ یک جتکے جوڑ بیت۔ پدا ہر یک جتکے وتی جتاہیں راستیں رنگے انت، انچوش کہ تلمل ءَ بگر تاں کہ کاربا ءَ برسنت۔ ہمے رنگ ءَ ہر دو بند وتی جتاہیں رنگے دارنت و وتی جتاہیں بزانت و وتی پادانی سرا وت اوشتنت۔ گوں ہمے گپ ءَ کہ دستونک پدا ہمرد و ہمبند انت، اے رنگ ءَ من غزل ءِ بلوچی نام دستونک ایر کرت۔ جی دوستاں، ایش اتاں واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ گپ و تران۔ چہ ہما روچ ءَ کہ استیں سید ءِ پر کتگیں نام غزل ءَ، دستونک کہ استیں پہ غزل ءَ کارمرز بوان پیداک انت۔ دستونک یا غزل سرجمیں رنگے ءَ عربی شاعری ءِ تہا نیست ات۔ ہو، تشیب است ات۔ ایران ءَ غزل بندات بوت، سعدی ءَ ایشرا رنگ و روژنائی بخشت۔ اردو ءِ تہا غزل ءِ دور امیر خسرو ءِ دور و زمانگ گوشگ بیت۔ ولی دکنی کہ ماں اردو ءِ اولی شعری دپتر ہمائی ءَ چاپ و شنگ بوتگ، آئرا اردو غزل ءِ بابا آدم گوشگ بیت۔ یک نبشتہ کارے نبشتہ کنت کہ ایران میں شاعری کی ابتدا قصیدے سے ہوئی اور ابتدا میں غزل جوش طبع سے نہیں بلکہ یہ اقسام شاعری کو پورا کرنے کی غرض سے وجود میں آئی۔ قصیدے کی ابتدا میں عشقیہ اشعار کہنے کا دستور تھا، اس حصے کو الگ کر لیا تو غزل بن گئے۔ دستونک ءِ بندات چہ ایران ءَ بوت۔ پیسرا دستونک ماں پارسی ءَ نبشتہ کنگ بوت و ایشی ءَ دیمرئی شیخ سعدی ءَ دات۔ ہندوستان ءِ تہا دستونک چہ ایران ءَ سفر کنان بوت و اتک۔ ہمے دور ءَ سعدی، جامی، خسرو، نظیری، صائب و بیدل ءِ نام پہ دستونک گوشی ءَ نامدار بوتنت۔ یک زانتکارے بلکیں واجہ سید ہاشمی کہ استیں نبشتہ کنت، آ گوشیت کہ سب سے پہلے یہ حقیقت تسلیم شدہ ہے کہ جدید بلوچی شعری ادب کا غزل گوئی سے آغاز ہوا، حالانکہ یہ بھی تسلیم شدہ حقیقت ہے کہ یہ صنف اس سے پہلے بلوچی زبان میں بالکل ناپید تھی اور سب سے پہلے غزل کا آغاز کراچی کے ملنگ بابا، جن کا وفات 1344 ہجری میں ہوا، نے کیا۔ ملنگ بابا سے پہلے بلوچی زبان میں کسی نے غزل کہی ہے؟ ہم نے کبھی سنا ہے اور نہ ہی کلام دیکھا ہے۔ بالضبط تو یہ کہنا ذرا مشکل ہے، بابا مذکور نے کتنی عمر اور کس سن و سال میں اپنی پہلی غزل کہی، لیکن ہماری تحقیق کے مطابق اس نے کوئی 17 سال کی عمر میں تقریباً 1922 میں غزل گوئی کا آغاز کیا۔ واجہ صبا دشتیاری گوشیت، گلکار و چکنکار ءِ کتاب ءِ تہا کہ پدا وت ملنگ شاہ ہاشمی ءَ وتی یک کاربندی ءِ تہا غزل ءِ گال کارمرز کرتگ و دستونک ءِ باندات ءَ وتی ازمی نزوری ءِ باروا گوشتگ۔ آ گوشیت، ہزاراں اتکنت شاعر ملنگ شاہ چہ ہدا زانت انت، پرکے انچو پکت ہست انت، نزانت علم و غزل بندی۔ چریشا زانگ بیت کہ ملنگ شاہ ہاشمی بلوچی ءِ ہما لچہ کار انت کہ آئی ءَ ما اولی دستونک گوشت کنیں۔ واجہ صبا دیمترا گوشیت کہ ادا یک ہبرے تچک کنگ المی انت کہ سید ملنگ شاہ ءَ رند ہم سید ملنگ شاہ ءَ رند ہم نزیکیں دور ءَ بلوچی ءِ دگہ دستونک گوشیں لچہ کار ہم گوستگ انت۔ انچوش کہ یک لچہ کارے جلال فقیر ایں۔ جلال فقیر ءِ نام مارا گندگ ءَ کیت کہ آ کہ استے 1360 ہجری ءَ بیران بوتگ۔ جلال فقیر ءِ دور ہم کم و گیش ہمیش انت۔ اش اتاں واجہ صبا دشتیاری ءِ گپ و تران۔ نوں اگاں ما کسے دستونک ءِ گوست ءِ نیمگ ءَ نگاہے شانک بدییں تہ 950 ءَ چہ رند کہ وہدے تاک و مہتاکانی چاپ و شنگی کار بنا بیت، چہ کراچی ریڈیو ءَ بلوچی ءِ مراگش بندات بنت، دستونک ءِ شہم ہمے زمانگ ءَ درپشان ءَ گندگ ءَ کئیت کہ ہمے زمانگ ءَ ماں کراچی ءَ دوست محمد بیکس انت، حکیم حقو انت، اسحاق شمیم انت و دگہ لہتے شاعر انت کہ دستونک نبشتہ کنگ ءَ انت۔ بلوچی نوکیں شاعری ءِ رست ءُ ردوم ءِ اولی دور میر گل خان نصیر، آزات جمالدینی، محمد حسین عنقا، عبدالرحیم صابر، میر اسحاق قومی، عبدالحکیم حقگو، پیرل زبیرانی، دوست محمد بیکس، خدائے رحیم، جمعہ کلانچی، چوشیں شاعرانی ہما پگری و ازمی گامگیج ءِ منتوار انت کہ ادا ہاس پہ میر گل خان نصیر و آزات جمالدینی ءِ ڈولیں راجدوستیں بلوچ شاعر بلوچ راجمان ءَ یک برز و بالاتریں مقامے ءِ سرا توار و کوکار کننت و راجی ہمتپاکی و ہمسنتی ءِ ہاترا بلوچ ءِ بزگیں مہلوک ءَ چہ گرانیں واب ءَ ٹوہینگ و پاد آرگ ءِ جہد ءَ کننت۔ چہ سید ہاشمی، محمد حسین عنقا و عطا شاد، کریم دشتی و بشیر بیدار ءَ پد مبارک قاضی ءَ نوکیں دستونک ءَ یک نوکتریں رنگ و دروشمے داتگ۔ ہما نوک رنگیں دستونک ءِ بنشت کہ سید، عنقا و عطا و بشیر ءَ ایر کتگ ات، قاضی ءَ ایشی ءِ در و دیوال جتائیں رنگے ءَ رژنے بکشات انت۔ ہمے زمانگ ءَ کہ قاضی ءَ شعر نبشتہ کنگ بندات کت، ہمے زمانگ ءَ عطا، کریم، بیدار ہوں نبشتہ کنگ ءَ انت۔ پدا منیر ہوں نبشتہ کنت۔ بلے قاضی ءِ شعری زیل و توار جتا انت۔ آئی ءِ توار تچک و سادگ انت۔ وانوک ءَ مانا ءِ دمکاں سرسر جنگ نہ لوٹیت۔ آئی ءَ نوکیں شعری لوٹاناں نہ ایوکا پہمتگ، بلکیں آہانی درانگازی ہوں جوانیں وڑے ءَ کتگ۔ چہ زرنوشت ءَ بگر تاں قاضی ءِ شعری دپتر گسا واتر کنگ لوٹاں و شکلیں جورانی برورد ءَ بیا، ہر یکے یک جتاہیں شعری تام و لذتے دنت۔ غلام حسین شوہاز مبارک قاضی ءِ باروا نبشتہ کنت۔ آ گوشیت کہ پمن تو مرگ و زند ءِ شاعر ئے۔ تن و ہلاہوش ءِ تونگر ئے، بام و استال، پل و وشبو، سنج و سمین، مہلبیں سہب، نیلیں آسمان، کوش و زربار، بیل و ہلاڑ، درمگوریں کاڑ، رولہ و گواڑگ و ماتیں گلزمین ءِ بیرگ، جوڑگ و بژن، مدامی پلپٹگ، جوزہ انت تئی زرد ءِ بہر انت تئی ترانگانی۔ بلوچی درائیں شاعرانی چپ برعکس قاضی مبارک ءِ ساچشتی و ازمی سفر سک گشاد، آسریچ، پرشور و رنگین انت و منی دل ءَ ازم، زند و شخصیت ءِ درچ ءَ کس ہم قاضی ءِ ڈولا نہ انت و نیکہ بوت کنت۔ ایشی ءِ سوب اش انت کہ قاضی یکین انت، یکتا انت و بے بدل انت۔ اے گپ اتاں واجہ بیگ محمد بیگل ءِ۔ دیمترا کستیں ما قاضی ءِ اگاں شاعری ءَ کستیں چاریں، قاضی ءَ ما نوکیں عہد ءِ شاعر گوشیں۔ آئی ءِ دست وتی زمانگ ءِ ارواہ ءِ سرا ایر انت۔ آئی ءِ دراہیں جیڑہاں زانت و سرپد انت، بلے ما کہ آئی ءِ ازمی سفر ءِ نیمگا کائیں، تہ مارا چارگ کپیت۔ یکے ہمے کہ آئی ءَ زبان ءِ درگت ءَ چونیں تجربت کتگ، چونیں چہر و شبینی سازتگ، چونیں چیدگی آورتگ۔ منا و قاضی جتاہیں تبانی شاعری گندگا کیت۔ یک نیمگے آ استاراں بانور کنت، چاپ جنکاں چاپ گوشیت، دومی نیمگا چوش گوشیت کہ شپ ءِ غباریں انیچک ستر تہار دیمیں، منا چراگ ءِ وڑا بر چراگ تانائیں، یا پروشت واہگ ءِ درداں کمانیں، دل ءِ بوجیگ آچارے نہ لوٹیت۔ یک نیمگے آ ہائیکو سانیٹ ءِ ہوں تجربہ کنت، دومی نیمگا نواٹاز دلکش انت، چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم ءِ رنگیں جوانیں لچہ گوشیت۔ قاضی ءَ من نوکیں شاعر یکے پمیشکا گوشاں کہ آ نہ ایوکا دستونک ءِ سرا گزارہ کنت، بلکیں ردانکی لچہ ءِ ہوں تجربہ کنت۔ زند ءِ انچیں بنگپانی پجیا فلسفی تران ہوں کنت۔ دوستاں، مبارک قاضی ءِ شعری درشان ءِ تب نوک انت و نوک نوکیں سرحال آئی ءِ شاعری ءِ تہا گندگ بنت۔ اگاں ما قاضی ءِ کتاب زرنوشت، شاگ ماں سبزیں ساوڑ ءَ، منی عہد ءِ غم ءِ قصہ، آنی منی ماتیں وطن، چولاں دریا یل داتگ، مرگ پہ کدوہاں رپتگ انت، جنگل چنچو زیبائیں، آپ سماک ءَ جتگ، گسا واتر کنگ لوٹاں و شکلیں جورانی برورد ءَ بوانیں، تہ ہمک شعری دپتر ءِ تہا قاضی ءِ دستونک ءِ تام و لذت نوکی ءَ ہوار آئی ءِ شعری گالوار ہوں تواناتر انت۔ ہمک دستونک گوں نوکیں گالوار، نوکیں جوڑشت، چار و شبین و نوکیں بنگپاں چہ چکار انت۔ زرنوشت ءَ بگر دانکہ گسا واتر کنگ ءَ لوٹاں بیا، آئی ءِ پگر و ازم دیم پہ نوکی ءِ منزل ءَ گوں شتابی ءَ روان انت۔ قاضی ءَ وتی ہاتراپ ءَ کہ ہرچی دیستگ و مارتگ، آئی ءَ وتی دستونکانی تہا کماتگ۔ ترانگ ءِ براہ ءِ ترانگ ءَ گیجیت، دل کجام جاہ ءِ ترانگ ءَ گیجیت۔ خضر دنت مرگ ءِ جوریں مستاگ ءَ، ملکموت ساہ ءِ ترانگ ءَ گیجیت۔ مرگ ءِ سگار ءِ زہک منارا کشت نہ کنت، زند ءِ مزاریں دست ءِ سلاہ ءَ دارگ لوٹ ئے بیا۔ مارا جہان چم ءِ غماں دنت مبارکی کہ ما جہان وشی ءِ گواجار دی کتگ، یا کہ تئی غم ءِ تیر ءِ نشانگ چہ کجا کئیت، اے ساگریں ترانگ چہ کجا؟ رنگانی نور شنزیت چہ بی بی ءِ گدان ءَ، رنگیزتگ چریشی کئی بادگیر ءِ سنجا۔ تئی درین مہروان انت زوراکیں چاکرانی، دلمانگی مرید ءِ بے وس چو دیر ءِ سنجا۔ ہمے رنگا قاضی ءِ لچہانی تہا نوکی ءَ ہوں کمے دلگوش بکن انت کہ گوشیت، دلکش انت چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم، ہشکیں پن وہدے کپنت گیدی ءِ دلبند ءِ سرا۔ تو کہ مانائیں گوشان ءَ وتی تالان کن ئے، شنگ بیت درین ءِ ہمک شل منی بند بند ءِ سرا۔ یا کہ منی حد ءِ غماں کئے زانت و سرپد بیت، کئے انت سربستگیں رازاں بکنت پدر زریں زند ءِ، منی حد ءِ غم ءِ واباں بکنت مانا و ہوشاما بپروشیت نوبتانی تپتگیں زرد ءِ۔ اے دروراں کہ من دئیگ ءَ آں، قاضی ءِ ہمک دومی چاپ بوتگیں کتاباں چہ زورگ بوتگ انت کہ سال، 2 سال یا 3 و 4 سال ءَ پد چاپ و شنگ بوتگ انت کہ اے شعراں کہ وانان کن ئے، انچو دیما روان کن ئے تہ شاعری ءِ رنگ و تام نوکتر بوان و مارگ بیت۔ یاتانی بہشتیں آس ءِ تہا ہر روچ سچاں، من درد ءِ بہشتیں آس ءِ تہا ہر روچ سچاں۔ وہدے کہ شپاں تئی یات ءِ زبادیں نود شلنت، ہر ساعت و دمان، ہر پاس ءِ تہا ہر روچ سچاں۔ یا غمانی دامن زہیر ءِ جیگ انت، دلا درآمد مگوش وتیگ انت۔ گوں ماہ و استاراں زیب داریں، اے آزمان و تئی سریگ انت۔ یا کہ تن ازل ہوشام آپ ءِ ساہگا، آپ آس ءِ نام آپ ءِ ساہگا۔ یا کہ اوٹگانی آپ ہشکن نیست گمان ہور ءِ سرا، اے دلا پہ کورگاناں کئے بہ بارت کور ءِ سرا۔ مئے ہمک واہشت رہن انت وہد ءِ گور ءِ دپترا، دل ماہی سودا جتگ تئی داتگیں شور ءِ سرا۔ یا کہ تو پرچہ درچن ئے راہانی کپتگیں پلاں، سمین ءِ کول گوں یاتانی سرپتگیں پلاں۔ گوشئے کہ آسے زمستان ءِ موسم ءَ روک انت، بگند لال ءِ ہنارکانی تپتگیں پلاں۔ داں خماریں مہرانی کیف دیدگاں است انت، تئی محبت ءِ مڈی گوں ما زندگاں است انت۔ یا کہ قاضی ہی کہ دنیا ایں یک درآمدیں دمکے، تو روان بے استیں، من روان باں استیں۔ یا کہ ما کسیں چاریں تہ مبارک قاضی گوں بلوچی شعری ربیتاں الم ہمگرنچیں، بلے آئی ءِ شعری سما، شعور گوں نوکیں زمانگ ءِ زیل ءَ سنگتی داری۔ قاضی ءِ شاعری ءِ اشکنگی سمار، بزاں سمعی حواس تاہیر بخش انت۔ آئی ءِ شاعری چہ زیمر ءَ سرریچ انت۔ ما کہ قاضی ءِ شاعری ءَ وانیں تہ آئی ءِ شاعری ءِ تہا فاضل اوں جلشکیت، مست و جام اوں جلشکنت، سید، عطا، کریم و بیدار ءِ شہم اوں درپشیت۔ گوں ارزانیں بحر و سنگانی کارمرزی ءَ شاعری ءِ کیف ءَ دلانی تہا ایر ریچگ ءَ زانت و سرپد انت۔ قاضی ملا فاضل و عطا ءِ شعری زمین ءَ الم کارمرز کنت، بلے لبز و ہیال ءِ توم ءَ وتی چنڈینت۔ پہ ٹہل ءَ عشق شریداری ءِ پدا کپتگ، دل انت کہ دلبر ءِ دلداری ءِ پدا کپتگ، چہ زانتکاری ءِ شیواری ءِ پدا کپتگ، گنوک ساری ءِ بے ساری ءِ پدا کپتگ۔ یا کہ اے دستونک ءَ دلگوش کن ات۔ دل ءِ واہگ انت کہ دریت شپ 10 و 14، 10 و 4 ءِ ماہ پدی بہ بیت۔ تو زران ءَ بیائے چو مہلب ءَ، ہما روچ باریں کدی بہ بیت۔ وتی دوستانی شگان و گم، وتی دوست دژمنانی بد و ستم، چوشیں قاضی یے کہ مبارک انت، پدا مشکل انت کہ ودی بہ بیت۔ مبارک قاضی نوکیں زمانگ ءِ جہل و برزیاں زانت و ہمک ساعت و قطرہ ءِ چست و ایرانی سرا آئی ءِ نگاہ ایر انت۔ آئی ءِ شعری مارشت ءِ دریگ مدام پچ انت۔ آئی ءَ وتی شاعری ءِ تہا ابرم ءِ ندارگ، بلوچ ءِ زندمان، مہر و محبت، بنی آدم ءِ جنجال و جیڑہ، گوررسی، ظلم و بے انصافی وتی شاعری ءِ بنگپانی تہا ہوار گیتکگ۔ آئی ءَ زند ءِ کلیں تک انچو وتی شاعری ءِ تہا درانگاز کتگ انت کہ ترمپے دریا جوڑ کتگ و دریا درپیا ایر کتگ۔ گوات ہمساہگ انت، نودانی سفر چارگی انت۔ تئی کہ دربار نہ دیستا، کئی در چارگی انت۔ یک و دو لبز پہ تو کچل و مارجین کتگ، یک و دو لبز ءِ تہا شیر و شکر چارگی انت۔ یا کہ پہ بلوچ ءِ سرڈگارا کس ہلو ہالو مجنت، گوں کسا دارگ نباں من، من چو تپنگا سستگاں۔ قاضی ءِ شاعری ءِ جلوناکی اش انت کہ آ گوشتگیں گپے ءَ وتی شعر ءِ تہا کارمرز بکنت، آ ہمائی ءِ گوشتن جوڑ بیت۔ ہمے چیز آئی ءِ شعری بستار و ارزشت ءَ گیش کنت۔ امروز ءِ مردماں اے گلگ بستہ پلوا، قاضی چو شے مرید ءَ چیا دمک وال کنت، یا کہ میرو ءِ دزرودیں کشار پادمال کتنت بے زانگاں، کسے مگندات بالگتر، بے حاجتیں بوراں تئی۔ قاضی ءِ دستونکانی تہا نوکی اوں گندگ بیت و عہدی رنگ اوں۔ قاضی ءِ بازیں شعرانی بنگپ ربیتی انت، بلے آہانی تہا مہرانکی رنگاں گوں رجتگیں نوکیں عکس و شبین ودی بیت و قاضی ءِ دستونکانی تہا شعری زیبائی ءِ شوہازگ ءِ شہم و امکان سک باز انت۔ شرپنداں، مرچیگیں ہاترا ہمینچو۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔